ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلار، مەن ئابدۇلئەزىز بەشتوغراقتىن، ئىستانبۇلدىكى بايرامپاشادىن، يەنى تەدبىر شىركىتىمدىن سىلىگە سالام يوللاۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بىز 2-ئاينىڭكى 15-كۈنىدىن ئېتىبارەن قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن مۇنۇ كىتاب بىلەن ۋىدالاشقان ئىدۇق. يەنى فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتاب بىلەن ئۇيغۇرچىسى بىلەن تونۇشۇپ، 10-ئاينىڭكى 15-كۈنىدە باشلىغان، 2-ئاينىڭ 15-كۈنى تۈگىدى، قەدىرلىك قېرىنداشلار. 2-ئاينىڭ 16-كۈنىدىن ئېتىبارەن بۇ قولۇمدىكى مۇنۇ كىتابنى، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن كىتابنى بىرلىكتە ئۆگىنىپ كېلىۋاتقان جېنىم قېرىنداشلار. بۈگۈن مۇشۇ كىتاب بىلەن ۋىدالىشىش ئالدىدا تۇرۇۋاتىمىز. يەنى، ئىنشائاللا، ۋاقتىمىز بىراز قىس. ئەڭ ئاخىرقى سائەتلەردە تۇرۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى، قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭ يازغان كىتابى. بۇ ئىستانبۇلدا 2014-يىلى ئۇيغۇرچە نەشر قىلىندى. كىتابنىڭ مۇشۇنداق كىتاب بولاپ چىقىرىلىشى ئۈچۈن تەرجىمە قىلغۇچى بولغان باتۇر قاراخانلى قېرىندىشىمىز، فېيسبۇكتا ئەندەر قاراخانلى دەپ ئىزدەيسىلەر. پىلانلىغۇچى ئابدۇلئەزىز بەشتوغراق، يەنى مەن. بۇ شۇ hayatkitabim.comدا مۇشۇ كىتاب بولاپ چىقىشتىن بۇرۇن، بىز كۈندىلىك تەرجىمىلەر ھېسابىدا بۇ كىتابنى كەڭ ئوقۇغۇچىلار بىلەن، ئوقۇرمەنلەر بىلەن پايلىشىپ، كۈندىلىك تەرجىمىلەر قاتارىدا بىزنىڭ تور بېتىمىزدە ئۆزئارا پايلىشىپ ئۆتكەنتۇق، سۇنغانتۇق، قېرىنداشلارغا تەقدىم قىلغانتۇق. ئەمدى مانا بۈگۈن بۇ كىتابنىڭكى فېيسبۇك قۇرئان ھالقىمىزدىكى ئەڭ ئاخىرقى دەرسىدە تۇرۇۋېتىپتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر بۇ كىتابنى مەن چۈشۈرۈپ ئوقۇيتتىم دېسەڭلار، Artık Erol abi son dersteyiz, pasif iyiden aktif iyiye. Tor kitap. تور كىتاب دېگەن يەردىن چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، بىر كىمدىن ئايرىلىپ قېلىۋاتقاندەك بىر خىل تۇيغۇغا كېلىۋاتىمەن. شۇنداق بولسىمۇ، ئىنشائاللا بۇ كىتاب مۇنداق تۈگەيدۇ. يەنى بۇ كىتابنى 2-ئاينىڭ 15 باشلىغان بولساق، بۈگۈن 3-ئاينىڭ 10، يەنى 25 كۈندە تۈگەتتۇق دېگەن گەپ، يەنى قەدىرلىك قېرىنداشلار. يوق، 15 كۈندە تۈگىتىپتىمىز. يوق، 2-ئاينىڭ 15، شۇ 25 كۈن، 20 كۈن بىلەن 25 كۈن ئارىسىدا تۈگىتىپتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. مەن ھېسابقا ئانچە بەكمۇ ئۇستا ئەمەس. 194-بەتتىكى «سەن كۆڭۈل بەرسەڭ، ئۇمۇ ساڭا كۆڭۈل بېرىدۇ» دېگەن مۇنۇ ماۋزۇ بىلەن باشلىغۇدەكمىز بۈگۈن، قەدىرلىك قېرىنداشلار. يەنى سەن كۆڭۈل بەرسەڭ، ئۇمۇ ساڭا كۆڭۈل بېرىدۇ. ئاتومنى تەشكىل قىلغۇچى زەررىچىلەرنىڭ ھەرىكەتلىرىگە مۇناسىۋەتلىك تەتقىقاتلار جەريانىدا تەتقىقاتچىلار بىر نەرسىنى بايقىدى. بىر ئېلېكترون بەزىدە ئۈزۈك، بەزىدە دولقۇنسىمان شەكىلدە ھەرىكەت قىلىدىغان بولۇپ، قايسى ۋاقىت ياكى ئەھۋالدا بۇ شەكىلدە ھەرىكەت قىلىدىغانلىقىنى تەتقىق قىلىش جەريانىدا، بۇ ھەرىكەتلەرنىڭ نۇرنىڭ تەسىرى بىلەن زىچ مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى بايقىدى. يەنى ئاشۇنداق ئىكەنلىكى بايقالدى. بۇ تەسىر كۈچى بىلەن تەسىرگە ئۇچرىغۇچى ئارىسىدا تەسىر كۆرسەتكۈچى بىلەن تەسىرگە ئۇچرىغۇچى ئارىسىدا مۇناسىۋەت بارلىقىنى ئېنىق ھالدا ئوتتۇرىغا چىقاردى. يەنى تەسىرگە ئۇچرىغۇچى تەسىر قىلغۇچىغا بېقىنىدۇ. بۇنىڭ زاغرا تىلدىكى ئىپادىسى ئېلېكترون تەسىر كۈچىنىڭ نىيىتى بىلەن ھەرىكەت قىلىدۇ دېسەكمۇ بولىدۇ. بۇ نەتىجە كۋانتۇم فىزىكىسىنى مەيدانغا كەلتۈردى. بۇ نەتىجە كۋانتۇم، كۋانتۇم دەيدۇ. فىزىكىسىنى مەيدانغا كەلتۈردى. شۇنىڭ بىلەن قەدىمكى يۇنانىستاندا باشلانغان دېكارتىسنىڭ دېكارتىزم پەلسەپىسى بىلەن مۇستەھكەملەنگەن ئىككى مەنبەچىلىك دۇئالىزم چۈشەنچە قەلئەسى يىقىلىشقا باشلىغان، زېھىن ۋە ماددا مۇناسىۋىتىنى ئايرىپ تۇرغان تام ئۆرۈلگەنىدى. يەنى دۇئالىزم، يىن-ياڭنى شۇ دۇئالىزم دەيمىز، ئىككى قۇتۇپلۇق، ئىككى مەنبەچىلىك. بۇ نەتىجە قىممەتتىن ئايرىلغان بىلىم، يەنى قىممەتتىن ئايرىلغان بىلىم، نىيەتتىن ئايرىلغان ھەرىكەت، مەنىدىن ئايرىلغان ماددا بولمايدىغانلىقىنىڭ ئىپادىسى ئىدى. بۇ ئىمان بىلەن ئەمەل، نىيەت بىلەن ئىبادەت، دىن بىلەن دۇنيا، دۇنيا بىلەن ئاخىرەتنىڭ بىر-بىرىدىن مۇناسىۋەتسىز ئەمەسلىكىنى بىلدۈرەتتى. ھەقىقەتتىن، مېتافىزىكىدىن، مەنىدىن، مەقسەتتىن، فىترەتتىن، ئەبەدىيەتتىن خالىي بولۇش ئۈچۈن ئەڭ ئاخىرقى ھۇجۇمغا تەييارلىنىۋاتقان نىگىلىست، يەنى ئىنكارچىلارنى فىزىكا تەرەققىي قىلىپ كەلگەن بۇ باسقۇچ ئورنىدىن قايتا تۇرالمىغۇدەك دەرىجىدە يەر بىلەن يەكسان قىلدى. ئاتومنى تەشكىل قىلغۇچى زەررىچىلەر ئالىمىدە كۆرۈلگەن بۇ ئاكتىپلىقنى زۇكام ۋىرۇسىدىمۇ كۆرىمىز. ۋىرۇس سانا، يەنى مىسىردىكى بىر ئارالدىن ئىستانبۇلغا كەلگۈچە يولدا نۇرغۇن تەسىرگە ئۇچرايدۇ. تارىختا يۇقۇملۇق كېسەللىكلەرنىڭ ھېچقانداق بىر مەدەنىيەتنى تارىخ بېتىدىن ئۆچۈرۈپ تاشلىغانلىقىغا مۇناسىۋەتلىك بىر ئىسپات يوق. ھەتتا بىر يۇقۇملۇق كېسەلنىڭ ھېچقاچان بىر شەھەر ئاھالىسىنى پۈتۈنلەي يوق قىلغانلىقىمۇ كۆرۈلمىگەن. بەلگىلىك باسقۇچقا كېلىدۇ، نەچچە مىڭ كىشىنىڭ جېنىغا زامىن بولىدۇ، لېكىن بىردىنلا توختاپ قالىدۇ. بۇنى چۈشەندۈرۈش ئۈچۈن ئوتتۇرىغا قويۇلىدىغان ھەرقانداق بىر تەشەببۇس نېمە ئۈچۈن شۇ ۋاقىتتا ۋە شۇ يەردە سوئاللىرىغا قانائەتلىنەرلىك جاۋاب بېرىشكە ئاجىزلىق قىلىدۇ. ئېلېكترون، فوتون، يەنى نۇر، پسىكون. ئېلېكترون ئېلېكتىرىك ئۆلچەم بىرلىكى بولۇپ، ئېلېكتىرىك ئېقىم ھەرىكەتلىرىنى بىلدۈرىدۇ. فوتون نۇرنىڭ ئۆلچەم بىرلىكى بولۇپ، نۇرنىڭ ھەرىكىتىنى بىلدۈرىدۇ. ئۇنداقتا ئاڭ، يەنى تەپەككۇر، سېزىمنىڭ ئۆلچەم بىرلىكى نېمە؟ بۇنىڭغا كۋانتۇمچىلار پسىكون دەپ ئىسىم قويغان. بىز بۇنى نىيەت پارچىسى دەپ ئاتىساقمۇ بولىدۇ. ئاساسەن، جانسىز مەۋجۇدىيەت بار، لېكىن ئىچكى ساقلىغۇچى بولمىغان مەۋجۇدىيەت يوق. ئىنسان بىلەن شەيئىلەر ئارىسىدىكى مۇناسىۋەت ئىككى ئىچكى ساقلىغۇچ ئارىسىدىكى مۇناسىۋەت بولۇپ، بۇ ئاللاھنىڭ نېمە ئۈچۈن زېمىن، ئاسمان، ئاي، قۇياش، زامان، ماكان ۋە ئىنساننى تىلغا ئېلىپ قەسەم قىلغانلىقىنىڭ جاۋابىنى بىزگە بېرىدۇ. قەسەم قىلىنغان نەرسىلەر شاھىت قىلىنغان نەرسىلەر بولۇپ، ئىچكى ساقلىغۇچى بولمىغان نەرسىلەر شاھىت بولالمايدۇ. شۇڭا ياشاش شاھىت بولۇش ۋە شاھىت قىلىشتۇر. يەنى ئىچكى ساقلىغۇچى ھافىزاسى دەپ قويىدۇ. يەنى مۇشۇ ھاۋانىڭما، تامنىڭما، ئەتراپتىكى جىسىملارنىڭما ئۆزىنىڭ بىر ساقلىغۇچى بار. ئۇ بىزنىڭ ھەرىكىتىمىزگە، بىزگە شاھىت بولغان ئىكەن، ئۇنىڭ ساقلىغۇچىسى بار دېگەن گەپ دېمەكچى. ئۆسۈملۈكلەرنىڭ ئىنساننىڭ نىيىتىگە شاھىت بولغانلىقىنى بىلىمىز. ئۆسۈملۈكلەرنىڭ سىرلىق ھاياتى ناملىق ئەسەردىن بىر قانچە مىسال كۆرۈپ باقايلى. باستەر بىر كۈنى كەچتە ئىتقا بېرىش ئۈچۈن تۇخۇم چاققاندا، جانلىقتىكى تۇيۇقسىز ۋە ۋاقىتلىق ئېنېرگىيە ئۆزگىرىشلىرىنى ئۆلچەيدىغان ئەسۋاب بولغان پولىگرافقا ئۈسكۈنىسىگە چېتىلغان بىر ئۆسۈملۈكنىڭ قاتتىق ئىنكاس قايتۇرغانلىقىنى كۆردى. ئەتىسى كەچتە بۇ ھادىسە يەنە قايتا تەكرارلاندى. بىر تۇخۇمنىڭ نېمىلەرنى ھېس قىلالايدىغانلىقىغا قىزىققان باستەر تۇخۇمنى گالۋانومېتىرغا چاتتى. چېتىشى بىلەن تەڭ ھەر خىل تەجرىبىلەرنى باشلىدى. 9 سائەت بويىچە تۇخۇمدىن چۈجە تۆرەلمىسىنىڭ يۈرەك سوقۇشىغا ئوخشاپ كېتىدىغان بىر ئاكتىپ ھەرىكەت گرافىك نەتىجىسى چىقتى. ئۇ مەھەللە باققىلىدىن سېتىۋالغان تۇخۇم مېكىيانغا باستۇرۇلغان تۇخۇم ئەمەس ئىدى. كېيىن تۇخۇمنى چېقىپ، مىكروسكوپتا تەكشۈرگەندە، ھەرىكەت گرافىكىنىڭ چىقىشىغا سەۋەبچى بولغان ھېچقانداق بىر فىزىكىلىق ھەرىكەت ئامىلىنى تاپالمىدى. قارىغاندا، بىلىم بۈگۈنكى تەرەققىيات ھالىتى بىلەن تەكشۈرۈپ، ئىزاھلاپ كەلگەن ئۇسۇللىرى ئارقىلىق چۈشەندۈرەلمەيدىغان بىر خىل كۈچ ساھەسى بىلەن تونۇشقانىدى. كېيىن بىر تۇخۇمنى كاردىيوگرافقا چېتىپ، يەنە بىر تۇخۇمنى لابوراتورىيەنىڭ يەنە بىر چېتىدىكى قايناق سۇغا سالدى. بىرىنچى تۇخۇمنىڭ ھەمراھىنىڭ ئۆلۈمىگە ئېنىق بىر ئىنكاس قايتۇرغانلىقى بايقالدى. بۇنى پ. تومكىنسنىڭكى J1 40-بەتتىكى مەزمۇنكەن. پراۋدا مۇخبىرى ۋ. چېرتكوۋنىڭ قەلىمىدىن موسكۋا تىرمىزايېۋ تېرىقچىلىق بىلىملىرى ئاكادېمىيەسىنىڭ سۈنئىي ئىقلىم لابوراتورىيەسىدە ئېلىپ بېرىلغان بىر تەجرىبە نەتىجىسى مۇنداق تونۇشتۇرۇلغان. ئارپا بېخى يىلتىزلىرى ئىسسىق سۇغا چىلانغاندا ۋارقىرىدى. بۇ كۆز ئالدىمدا بولدى. ئۆسۈملۈكنىڭ بۇ چۇقانى ئالاھىدە ۋە ناھايىتى سەزگۈر بىر ئېلېكترونلۇق ئۈسكۈنە بىلەن خاتىرىلىنىۋاتقان ئىدى. بۇ راست. ئۇنىڭدىن باشقا، كەڭ قەغەز ئۈستىدە ئايىغى ئۈزۈلمىگەن ئۈنسىز كۆز يېشىنىڭ دەريادەك ئاققىنى مەلۇم بولۇپ تۇراتتى. ئۈسكۈنىنىڭ خاتىرىلىگۈچ ئۇچى ساراڭلاردەك تىترەيتتى ۋە ئارپا بېخىنىڭ ئۆلۈم ئازابى قەغەزگە تۆكۈلۈۋاتاتتى. ھالبۇكى، بۇ جەرياندا كىچىك ئۆسۈملۈككە قاراپ تۇرغانلارنىڭ ئۇنىڭ نېمە ئازابلارنى تارتىۋاتقانلىقىنى پەرەز قىلىشى ئىمكانسىز ئىدى. يېشىل ياپراقلىرى ھازىرمۇ بۇرۇنقىدەك تىك ۋە جانلىق بولسىمۇ، ئۆسۈملۈكنىڭ ئورگانلىرى ئۆلۈۋاتاتتى. ئىچىدىكى بىر خىل مېڭە ھۈجەيرىلىرى نېمىلەرنىڭ بولۇۋاتقانلىقىنى بىزگە ئېيتىۋاتاتتى. يەنى ئەيگنىڭ 99-بەتتىن ئېلىنغان مەزمۇنكەن. دېمەككى، شۇلارنىڭمۇ ئۆزگىچىلىك بىر نېمىسى بار، سېزىمى بار دېمەكچى ئىكەندە. سېنىڭ ئۇپۇقۇڭدا ئۇ بولسا، ئۇنىڭ ئۇپۇقىدىمۇ سەن بولىسەن دېگەن 198-بەتكە كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. يەنى سەن ئاللاھنى زىكىر قىلىۋاتقان بولساڭ، بىلگىنكى، ئاللاھمۇ سېنى زىكىر، يەنى ياد قىلىۋاتقان بولىدۇ. ئىزدىگەن نەرسەڭنى تاپىسەن. ياق، ئۇ تېپىشنىڭ بىردىنبىر سەۋەبى سېنىڭ ئۇنى ئىزدىگەنلىكىڭ ئەمەس. ئەكسىچە، سەن ئىزدەشكە باشلىغاندا، ئىزدىگەن نەرسەڭمۇ سېنى ئىزدەشكە باشلايدۇ. ئەگەر ئۇ سېنى ئىزدىسە، چوقۇم تاپىدۇ. ئەي تالىپ، ئىزدە، يەنى تەلەپ قىلغۇچى، ئىلىم تەلەپ قىلغۇچى ياكى. لېكىن پەقەت ئىزدەش ۋە ئىزدىدىم دېيىش ئۈچۈن ئىزدىمە. ئىزدىگەن نەرسەڭنىڭمۇ سېنى ئىزدىشى ئۈچۈن ئىزدە. بىلگىنكى، بىر-بىرىنى ئىزدىگۈچىلەر بىر-بىرىنى جەلپ قىلىدۇ. بىر-بىرىنى ئۆزىگە تارتىدۇ، بىر-بىرىنى ياخشى كۆرىدۇ. ئۆزئارا ياخشى كۆرۈشكەنلەر بىر-بىرىنىڭ ئۇپۇقى بولىدۇ. ئۇپۇقۇڭدا نېمە بولسا، بىلگىنكى، سەنمۇ ئۇنىڭ ئۇپۇقىدا بولىسەن. ئۇنداقتا ئۇپۇقۇڭدىكى نەرسىنىڭ نېمە ئىكەنلىكىگە قارىغىن، لېكىن ئۇپۇقۇڭدا چوقۇم بىر نەرسە بولسۇن. ئۇپۇقسىز بولغانلار ھېچقانداق نەرسىنى كۈتمەيدۇ. ھېچقانداق نەرسىنى كۈتمىگەنلەر ھېچقانداق نەرسە بىلەن ئۇچرىشالمايدۇ. چۈنكى ئۇلار داۋا ئۈچۈن ئاتلانمايدۇ. بىر ئۇپۇققا ئىگە بولۇش قەلب جەھەتتىن تۈگىمەس بىر دۇئاغا تۇرغانلىقتۇر. قەلب قەتئىيلىك بىلەن دۇئاغا ئېچىلغان بولسا، ئۇ دۇئا قوبۇل بولىدۇ. بىر دۇئانىڭ ئىجابەت بولۇشى چوقۇم تىلىگەن نەرسىڭىزنىڭ رېئاللىققا ئايلىنىشى دېگەنلىك ئەمەس. دۇئالىرىنىڭ ئىجابەت بولغانلىقىنى تىلىكىنىڭ ئەمەلگە ئېشىشى دەپ قارىغانلار ئېرىشكەن نەرسىلىرىگىلا قارايدۇ. ھالبۇكى، ئاللاھنى تىلىگۈچىلەر ئېرىشكەنلىرىگە ئەمەس، قولىنى ئاللاھقا ئاچقانلىقىغا قارايدۇ. ئەگەر بۇ نۇقتىدىن قارىسىڭىز، شۇ ھەقىقەتنى كۆرىسىز. ئۇنىڭغا يۈزلىنىپ دۇئا قىلىشنىڭ ئۆزى قوبۇل قىلىنغان بىر دۇئا دېگەنلىكتۇر. تىلىگەن نەرسىڭىزنىڭ بېرىلىپ بېرىلمىگەنلىكى مۇھىم ئەمەس. يەنى بۇ توغرۇلۇق، بۇ ھېلىقى ئارزۇنى ئەمەلگە ئاشۇرۇشنىڭكى، غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇشنىڭكى ئالتۇن قانۇنى، سىرلىق قانۇنى دېگەن دوكتور ئەركىن سىدىقنىڭ كىتابى، بىزدە تەدبىر نەشرىيات نەشر قىلغان. شۇ كىتابتىنمۇ بۇ خىل مەزمۇنلار بار. يەنى سەن نېمە تىلىسەڭ، شۇنىڭ، ئاشۇ تىلىگەن نەرسەڭ، شۇ غايەڭگە مۇناسىۋەتلىك نەرسىلەر ئەتراپىڭغا چوغلىشىدۇ دېگەن مەزمۇنلار بار. ئەمدى كەلمىگىنىڭگە ئاتاپ بىر نەسر دېگەن مۇنۇ نەسرنى، قەدىرلىك قېرىنداشلار، ئوقۇپ ئۆتىمىز. يەنى مەن نەسر ئوقۇشقا ئۇنچىلىك ئۇستىمۇ ئەمەس، ناھايىتى ياخشى يېزىلغان بىر نەسر ئىكەن، شۇنداق بولسىمۇ ئوقۇپ ئۆتەي. كەلمىگىنىڭگە ئاتاپ بىر نەسر. سېنتەبىر ئاخىرلاشتى، لېكىن سەن تېخىچە كەلمىدىڭ. يامغۇرلار تامچىلايتتى ھۆل چېچىڭدىن، كۆز يېشىڭدىن بولغان بىر دېڭىز ئېلىپ كېلەتتى سېنى. يەلكەنلىرىنى ئاھلاردىن ھاسىل بولغان شامال ئۇچۇرغان، يۈرەك پەردىلىرىڭدىن پۈتكەن بىر كېمە بىلەن كەلمەكچى ئىدىڭ. قولۇڭ بىلەن كۆزۈمنى ئېلىپ كېلەتتىڭ. سېنى يۈسۈپ بىلىپ، ياقۇپقا ئوخشاش ئارقاڭدىن ئەۋەتكەن كۆزلىرىمنى. بۇنچە ئەلەملىك بولمايتتى ھىجرانىمىز، بۇنداق ئەمەستى ۋەدىمىز. مېنى خەلقى ئالەم، دوست-دۈشمەن ئالدىدا يەرگە قاراتمايتتىڭ. ياخشى كۆرۈش يۈرەككە سانجىلغان بىر پىچاقتى، ئۇنى بىلەتتىم. لېكىن بۇنچە ئۇزۇن ھىجراننىڭ ئىسمىنى قويالمايۋاتىمەن. بىلگەن بولسام، ھەۋەس قىلاتتىمۇ ئۇچقان قۇشلارغا. بىلگەن بولسام، ئايلاردىن سېنتەبىر، ۋاقىتلاردىن ئاخشام، گۈللەردىن گۈل سامساق، قۇشلاردىن تۇرنا، لەگلەكنى قوياتتىممۇ لۇغەتلەرگە. قارا، ھىدىڭ كەلدى، خۇددى يامغۇردىن كېيىنكى تۇپراق ھىدىگە، بىر يوقسۇلنىڭ قولىغا تەگكەن ئىسسىق گىردىدەك، قاندەك، كۆز يېشىدەك، تەردەك، مېھنەتتەك. لېكىن سەن يەنىلا كەلمىدىڭ. ئازابىڭ كەلدى، تولغىقىڭ يېتىپ كەلدى. قاتتىق نەپرەت بولماستىن، قانداقمۇ مەجنۇندەك مۇھەببەت بولسۇن دېگەنتىڭغۇ. قارا، قەھەتچىلىكتە بېرىلگەن بىر لوقمىغا ئوخشاش، ئەۋەتكەن بىر سىقىم نەرسەڭ كەلدى. نەمرۇتۇڭ كەلدى، گۈلخانىڭ كەلدى. نىقابلانغان يۈزۈڭ ۋە مىڭ تۈرلۈك ساختا ھەمراھىڭ كەلدى. يوقلۇقۇڭ، كۈزۈڭ ۋە قىشىڭ كەلدى. ناخشىلىرىڭ، رەسىملىرىڭ، كۆز يېشىڭ كەلدى. لېكىن سەن كەلمىدىڭ. پىرئەۋن كەلدى، ھامانىڭ كەلدى، قارۇنۇڭ كەلدى. بارلىق، لېكىن ھارۇنۇڭ كەلمىدى. شەيتىنىڭ كەلدى، توپانىڭ كەلدى، كەنئانىڭ كەلدى. بارلىق دۈشمەنلىرىڭنى ھەيران قالدۇرىدىغان دۈشمىنىڭ كەلدى. ئەمما سەن كەلمىدىڭ. قارا، ئىشقىڭنى سۈپۈرۈۋاتىدۇ پىرئەۋننىڭ تازىلىقچىلىرى. يادىكارىڭغا ئوت قويۇۋاتىدۇ قۇرۇپ كەتكۈر قوللىرى. قوينۇڭدا تۈنىگەن ھوقۇشلار مەبىدىڭگە بۇتلارنى تىكلەش ئۈچۈن ئازەرنى چاقىرىۋاتىدۇ. ئانىلارنىڭ رەھىملىرىگە بىر يىلاندەك سوقۇنۇپ كىرىۋاتىدۇ. شۇڭا نەرۇن، كالىگۇلا، شەدداد، ھەججاج ھىلاكىغا ئوخشاش تۇغۇلۇۋاتىدۇ بوۋاقلار، ئىككى قولى قان ئىچىدە. ھەر بىرى بىر يەتتە ھوسۇل بەرگەن مىليونلارچە سەۋدانى قارا تۇپراققا كۆمۈۋاتىدۇ. قۇياشنى سېنى ياخشى كۆرىدۇ دەپ تۇتۇش بۇيرۇقى چىقىرىۋاتىدۇ. سېنىڭ رەڭگىڭ دەپ يېشىلنىڭ ھەر رەڭگىنى دارغا ئېسىۋاتىدۇ. سېنىڭ پەسلىڭ دەپ باھارنى غايىۋانە شەكىلدە ئۆلۈمگە ھۆكۈم قىلىۋاتىدۇ. سېنىڭ ئىنسان قېرىنداشلىرىڭغا زېمىننىڭ ئۈستىنى زىندان قىلدى. لېكىن زېمىننىڭ ئاستى دەردىگە دەرمان بولدى. سېنىڭ تەبىئىي قېرىندىشىڭ ئۇلار، لېكىن بۇنى بىلمەيدۇ. ئۇلار خۇددى نۇھنىڭ يەر ئاسمان قېرىنداشلىرىغا، ئىبراھىمنىڭ ئوت قېرىندىشىغا، مۇسانىڭ ھاسىسىغا ئوخشايدۇ. ئۇلار سەن ئۈچۈن تارتقان ئاھلىرىمىزنىڭ بىر بوران، سەن ئۈچۈن كۆتۈرگەن ھەر قولىمىزنىڭ بىر تاغ، سېنىڭ رازىلىقىڭ ئۈچۈن تۆككەن ھەر تامچىمىزنىڭ بىر ئاتوم بومبىسى ئىكەنلىكىنى ئەمدى بىلىۋاتىدۇ. لېكىن سەن، سەن بىلىسەن نېمە ئۈچۈن ساقلاۋاتقانلىقىمنى. ئانىلارنىڭ كۆكسىدە بىر تىلتۇماردەك تۇرغىنىنى، ھەر بىرى بىر مەريەم بولغان ناتىۋان قىزلارنىڭ بېشىغا تاج بولغانلىقىنى بىلىسەن. ئاھ، پىرئەۋنلەرنىڭ ھەر بىر قامچىسى ۋۇجۇدىغا تەگكەندە، ھەر بىرىنىڭ جەننەت مەلىكىسى بىر ئاسىيە بولىدىغانلىقىنى سەن بىلىسەن. بىلىمەن، قاۋۇل بالىلارنىڭ قاتتىق تولغاقلار بىلەن تۇغۇلىدىغانلىقىنى سەن بىلىسەن. بىلىمەن، شۇڭا بۇ سەۋەبتىن كېلىشىڭنى كېچىكتۈرۈۋاتىسەن. ئاشىقلارنىڭ ئىشقىغا بولغان ساداقىتىنى كۈچەيتىۋاتىسەن. يوقلۇقۇڭنىڭ تېخىمۇ بەك بىلىنىشىنى كۈتۈۋاتىسەن. قارا، ئۇپۇققا قارا. كېچىنىڭ ئەڭ قاراڭغۇ ۋاقتى فەجىرگە ئەڭ يېقىن ۋاقتىدۇر دەيسەن. ئەي دۇنيالارنىڭ ئەڭ چىرايلىق كېلىنى! كىم بىلىدۇ، ساڭا ئاشىق بولغانلارنىڭ ساداقىتىنى نامايان قىلىشنى كۈتۈۋاتقانسەن. يالغان ئاشىقلارنى رەسۋا قىلاي دەۋاتقانسەن بەلكىم. شۇنداق، مېھىر ھەققىنى بەرمەي تۇرۇپ قايسى دۇنيالىق سېنى كۆرەلىگەنىدى؟ ئەمما كاپارىتىمىز يوقلۇقۇڭنىڭ بۇنچە قاتتىق ئازابىغا بۇنچە زامان بەرداشلىق بېرىش بولسۇن. بۇ ئازابنى مەھەر سۈپىتىدە قوبۇل قىلغىن. بىلەمسەن، ئەل ئىنتىزار ئەشەددۇ مىنەن ناردۇر. يەنى كۈتۈش ئوت ئازابىدىنمۇ يامان. ئىنتىزار قىلمىغىن، سېنى تۆت كۆز بىلەن كۈتۈۋاتىمىز. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، بۇ كەلمىگىنىڭگە ئاتاپ بىر نەسر دېگەن بۇ مەۋزۇنى تۈگەتكەن بولدۇق، جېنىم قېرىنداشلار. ئەمدى ئەڭ ئاخىرقى خاتىمىنى ئوقۇپ، بۈگۈنكى دەرسىمىزگە، بۈگۈنكى بۇ سۆيۈملۈك كىتاب بولغان قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن بۇ كىتابنى، بۇ كىتابقا ۋىدا قىلىمىز، ۋىدالىشىمىز بۇ كىتاب بىلەن. قەدىرلىك قېرىنداشلار، 203-بەت، خاتىمە دېگەن كىتابتىن، دېگەن بەتنى ئاچىسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. شۇنىڭ بىلەن بۈگۈنكى بۇ كىتاب بىلەن ۋىدالىشىمىز. ناھايىتى مۇھىم، قەدىرلىك قېرىنداشلار. خاتىمە. ۋەھىي ئەۋەتكەن ئاللاھ ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭ ئىمان ئېيتمايدىغانلىقىنى بىلەتتى. بۇنى بىزگە ئۇ ئۆگەتتى. ئەگەر ئاللاھ خالىغان بولسا ئىدى، يەر يۈزىدىكى ئىنسانلارنىڭ ھەممىسى ئىمان ئېيتاتتى. سەن كىشىلەرنى مۇسۇلمان بولۇشقا مەجبۇرلامسەن؟ 10-سۈرە، 99-ئايەت. ئىنسانلارنىڭ كۆپچىلىكىنىڭ ئەقىل ئىشلەتمەيدىغانلىقىنى، شۈكۈر قىلمايدىغانلىقىنى، ئىمان ئېيتمايدىغانلىقىنى يەنە ئۇنىڭدىن، ئاللاھ سۇبھانە تائالادىن ئۆگەندۇق. ئۇنداقتا قۇرئان نېمە ئۈچۈن نازىل قىلىندى؟ زېمىندا ياخشىلىق ئۇرۇقى بولىدىغان بىر نەسىل بەرپا قىلىش ئۈچۈن نازىل قىلىندى. سىلەرنىڭ ئاراڭلاردا خەيرلىك ئىشقا دەۋەت قىلىدىغان، ياخشى ئىشلارغا بۇيرۇپ، يامان ئىشلارنى مەنئى قىلىدىغان بىر جامائەت بولسۇن. ئەنە شۇلار مەقسىتىگە ئېرىشكۈچىلەردۇر. 3-سۈرە، 104-ئايەت. قۇرئان ئىچىمىزدىن چىقارماقچى بولغان جامائەت قۇرئان نەسلى بولۇپ، رەسۇلۇللاھنىڭ ۋەزىپىسى ھاياتىنى ۋەھىيگە ئاساسەن شەكىللەندۈرىدىغان بىر قۇرئان نەسلى تەربىيەلەپ چىقىش ئىدى. يەر يۈزى بۇ سايىدە تۇنجى قۇرئان نەسلىگە شاھىت بولدى. تۇنجى قۇرئان نەسلى ئاكتىپ ياخشىلىقنى پاسسىپ ياخشىلىقنىڭ ئالدىغا قويغان بىر نەسىل ئىدى. تۇنجى قۇرئان نەسلى سالىھاتنى ھەسەناتنىڭ ئالدىغا قويغان بىر نەسىل ئىدى. تۇنجى قۇرئان نەسلى ھەقىقەت ھاكىمىيىتىنى رىۋايەت ھاكىمىيىتىدىن ئۈستۈن تۇتقان بىر نەسىل ئىدى. تۇنجى قۇرئان نەسلى ئاللاھنىڭ دىنىنى ئاتا-بوۋىسىنىڭ دىنىدىن ئۈستۈن تۇتقان بىر نەسىل ئىدى. تۇنجى قۇرئان نەسلى قۇرئاننى مۇسھاپ، يەنى قۇرئان ئايەتلىرى جەم قىلىنغان كىتابنىڭ، مەنىنى لەبزنىڭ، ئىزدىنىشنى تەقلىدنىڭ، ئىلىمنى ھېسسىياتنىڭ، تەرتىل، يەنى چۈشىنىپ ئوقۇشنى تەجۋىدنىڭ، ئەخلاقنى ئەھكامنىڭ، ياخشى كۆرۈشنى قورقۇشنىڭ، شەخسىيەتنى شەخسنىڭ، جامائەتنى قەبىلىنىڭ، ئۈممەتنى ئەسەبىيلىكنىڭ ئالدىغا قويغان ئىدى. لېكىن كېيىنكى مەزگىلدە بۇلار دەل ئەكسىچە ھالغا كەلدى. ئاكتىپ ياخشىنىڭ ئورنىنى پاسسىپ ياخشى ئالدى. سالىھاتنىڭ ئورنىنى ھەسەنات، ئىبادەتنىڭ ئورنىنى ئادەت ئالدى. رىۋايەتلەرنىڭ ھاكىمىيىتى ھەقىقەتتىن ئۈستۈن ئورۇنغا قويۇلدى. ئاتا-بوۋىسىنىڭ دىنى ئاللاھنىڭ دىنىنىڭ ئالدىغا قويۇلدى. مۇسھاپ قۇرئاننىڭ ئورنىغا ئۆتتى. لەبز مەنانىڭ، تەقلىد ئىزدىنىشنىڭ، ھېسسىيات ئىلىمنىڭ، تەجۋىد تەرتىلنىڭ، ئەھكام ئەخلاقنىڭ، قورقۇ ياخشى كۆرۈشنىڭ، شەخس شەخسىيەتنىڭ، مىللەت ئۈممەتنىڭ ئورنىنى ئالدى. بىنانىڭ ئۇلى بۇزغۇنچىلىققا ئۇچرىدى، قەدىرلىك قېرىنداشلار. بىنانىڭ ئۇلىنى تەشكىل قىلغان تاشلار ئورنىغا قويۇلۇشى كېرەك. تاشلارنىڭ ئورنى ۋەھىي كۆرسەتكەن جاي بولۇپ، بۇنى پەقەت يېڭى بىر قۇرئان نەسلى ۋۇجۇدقا چىقىرالايدۇ. قۇرئان نەسلىنى يېتىشتۈرۈپ چىقىش مەسئۇلىيىتى قۇرئانغا ئىمان ئېيتقان ھەر كىشىنىڭ بۇرچى. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ ۋەھىينىڭ ئۇنىڭغا ئىمان ئېيتقانلار ئۈستىدىكى ھەققى. قۇرئان نەسلى قۇدۇققا تاشلانغان بىر يۈسۈپ بۈگۈن. ھازىر يۈسۈپنى قۇدۇقتىن چىقىرىدىغان ۋاقىت. قۇدۇقتا يۈسۈپ بار. نىداسىنى ئاڭلىغانلار ئۈچ خىل ئىنكاس قايتۇرۇۋاتىدۇ. بىرىنچى خىل ئىنكاس، چاپىنىنى سېلىپ، يا ئاللاھ، بىسمىللاھ دەپ قۇدۇققا چۈشىدىغانلار. بۇلارغا دېگۈدەك سۆز يوق. ئۇلار ئاللاھ ۋە پەرىشتىلەر سالاۋات، يەنى ياردەم قىلغان كىشىلەردۇر. 2-سۈرە، 157-ئايەت، 33-سۈرە، 43-ئايەت. ئىككىنچى تۈرلۈك ئىنكاس، قۇدۇق بەك چوڭقۇر دەيدىغانلار. ئۇلارغىمۇ دېگۈدەك بىر سۆزىمىز يوق. چۈنكى ئۇلار باھانە ئەھلى. قۇدۇق چوڭقۇر دېيىش بىلەن مەسئۇلىيىتىنى ئادا قىلمايدىغانلىقىنى باشتىلا ئىپادىلىدى. ئۈچىنچى، ئارقان قىسقا دەيدىغانلار. بۇلار ئىلاھىي سېنارىيدە رول ئېلىشقا كۆڭلى مايىل، لېكىن قانداق قىلىشنى بىلمەيدىغانلار بولۇپ، ئۇلارغا ئارقان ساڭگىلىتىپ بېرىشنىڭ ئۇسۇلىنى كۆرسىتىپ بېرىش كېرەك. ئىنسان يۈسۈپنى قۇدۇقتىن چىقىرىشقا تالىپ بولسا، ئارقاننى ساڭگىلىتىپ بېرىش ئۈچۈن كىيىم-كېچىكىنى، ئايىغىنى، چېچىنى، قىسقىسى بارلىق ئىمكانلىرىنى سەپەرۋەر قىلىدۇ. مۇشۇنداق قىلغۇچىنىڭ ئۇتۇققا ئىگە بولىدىغانلىقىنىڭ كېپىلى ئاللاھتۇر. ئاللاھنىڭ سېنارىيسىدا رول ئالغانلار زەپەرگە ئەمەس، سەپەرگە، داۋاغا، نەتىجىگە ئەمەس، سىڭدۈرۈلگەن ئەجىرگە قارايدۇ. بۇ شەكىلدە خىزمەت قىلىدۇ. ئەي تالىپ، سۆزنى ئاخىرلاشتۇرۇشتىن بۇرۇن بۇ ئاجىز بەندىنىڭ كۆڭلىدىكىنى ساڭا ئېيتقۇسى بار. ئەگەر بۇ ئاجىز بەندىنىڭ رەببىنىڭ ھۇزۇرىدا بىر شىكايەت ھەققى بولسا، ئۇ ھەققىنى ئەسكىلەرنى شىكايەت قىلىش ئۈچۈن ئىشلەتمەيدۇ. ئۇ ھەققىنى پاسسىپ ياخشىلارنى شىكايەت قىلىش ئۈچۈن ئىشلىتىدۇ. يا رەببى، بۇلار ئاكتىپ ياخشى بولمىدى، پاسسىپ ياخشى بولۇش بىلەن كۇپايىلىنىپلا قالدى. بۇلار ئۆزلىرىگە ياخشى بولدى، ئەمما باشقىلار ئۈچۈن ياخشى بولمىدى. بۇلار ئۆزلىرىنىڭ نىجاتلىقى كويىدا بولدى، ئەمما بەندىلىرىڭنىڭ نىجاتلىققا ئېرىشىش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتمىدى. رەببىم، بىزنى شاھىتلار قاتارىدىن قىلغىن. ئامىن. دېگەن دۇئا بىلەن، قەدىرلىك قېرىنداشلار، كىتابنىڭكى ئەڭ ئاخىرغا خاتىمىسىگە كەلدۇق. جېنىم قېرىنداشلار، يەنە بۇ كىتاب، يەنى ئارقىسىدىكى مۇنۇ مەزمۇننى ئوقۇساق، قەدىرلىك قېرىنداشلار، پاسسىپ ياخشىدىن، قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، يەنى ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭ كىتابى. قىسقىچە مەزمۇندىن يەنە ئالغان، تۇر ۋە ئاگاھلاندۇر ئەمرىنىڭ تۇنجى مۇخاتابى باشتا ئەل ئەمىن، ئىشەنچلىك دەپ ئاتالغان بولۇپ، كېيىن نېمە ئۈچۈن ئەل مەجنۇن دەپ ئاتالدى؟ ئىلگىرى ماختالغان زات كېيىنكى مەزگىلدە نېمە ئۈچۈن ھاقارەتلەندى؟ بۇرۇن ياخشى كۆرۈلگەن زات كېيىن نېمە سەۋەبتىن تاياق توقماققا دۇچ كەلدى، ھەتتا ھاياتىغا قەست قىلىندى؟ بۇنىڭ پەقەت بىرلا جاۋابى بار. پاسسىپ ياخشىدىن ھالقىپ، ئاكتىپ ياخشى بولغان ئىدى. پاسسىپ ياخشىلار نەزەردىن ساقىت قىلغان بىر ھەقىقەت بار ئىدى. ياخشىلىق پاسسىپ بولغان ھەر يەردە يامانلىق ئۆزلۈكىدىن ئاكتىپ ھالغا كېلىدۇ. بۇ يامانلىقنىڭ تەبىئىتىدە بار. يامانلىق قاراڭغۇلۇققا ئوخشايدىغان بولۇپ، ئەسلىدە مەۋجۇت ئەمەس. ئۇ يورۇقلۇقنىڭ يوق ھالىتىدىن ئىبارەت. ئۆزۈمدىن شۇنى سورايمەن، ياخشىلارنىڭ ھەممىسى پاسسىپ بولغان بىر دۇنيادا ياخشىلىق ياشىيالامدۇ؟ جاۋابىم ياق بولىدۇ. چۈنكى فىترەت ياخشىلىق ئۈستىگە يارىتىلغان. ھەزرىتى ئادەم ئەڭ ياخشى ئىدى، ئەڭ ياخشىسى بۇزۇلسا، ئەڭ ئەسكى بولىدۇ. ياتقان ياخشىلاردىن بولۇش كۇپايە قىلمايدۇ. چۈنكى پاسسىپ ياخشى، ياخشىلار قاتارىدىن ھېسابلانمايدۇ. ھەر پاسسىپ ياخشى ئاكتىپ يامانلىقنىڭ تەرغىبچىسىدۇر. كىشىنى ئويغا سالىدىغان ئەڭ يامان زىتلىقلاردىن بىرى پاسسىپ ياخشىلارنىڭ ئاكتىپ ئەسكىلەردىن شىكايەتچى بولۇشى بولۇپ، بىرى چىقىپ ئۇلارغا «سىلەرنىڭ ياردىمىڭلار بىلەن يامانلىق يامرىدى» دېيىشى كېرەك، دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ بۈگۈنكى قولىمىزدىكى بۇ 2-ئاينىڭ 15-باشلىغان پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن بۇ كىتابنى فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا سىلەر بىلەن بىرگە ئۆگىنىپ، كىتابنىمۇ تۈگەتتۇق، جېنىم قېرىنداشلار. بۇ كىتابنى سېتىۋالغانلار بار، بىز ئېۋەتىپ بەرگەنلەر بار، ئىنشائاللا. ئېچىپ ئوقۇغاي، ئىنتېرنېت تورىدىن، تور كىتابتىن، فېيسبۇكتىن ئىزدەپ چۈشۈرۈۋالغاي، قەدىرلىك قېرىنداشلار. خالىغانلار بۇنى، بۇ سىن دەرسنى چۈشۈرۈپ ئاڭلىۋالغاي. ياكى بولمىسا بىز MP3 ھالىتىگە ئەكېلىپ تور بېتىمىزدە قويىمىز. ئاشۇ يەردىن چۈشۈرۈپ ئاڭلىسىمۇ بولىدۇ. يەنى ياخشى كۆرگەنلەر، يا بىز پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئايلانمىساق بولمايدىكەن دېگەنلەر، يەنى بىرىنچى بابتىكى پاسسىپ ياخشى بىلەن ئاكتىپ ياخشىنىڭ پەرقىنى، ئىككىنچى بابتىكى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئۆتۈشنىڭ 3A فورمۇلاسى بولغان، يەنى ئاشىق، ئاتاش ۋە ئاشىق، ئاتاش، نېمىتى ئۈچىنچىسى، قەدىرلىك قېرىنداشلار؟ 3A فورمۇلاسىنىڭ ئۈچىنچىسى ئائىدىيەت، تەۋەلىك، تەۋە بولۇش. 3U فورمۇلاسىنىڭكى، يەنى ئۈمىد، ئۇيغۇنلۇق ۋە ئۇفۇق دېگەن مۇنۇ مەزمۇنلارنى، قەدىرلىك قېرىنداشلار، سىلەر بىلەن بىرگە پايلىشىپ ئۆتتۇق. سىلەر بىلەن بىرگە بۇنى ئۆگىنىپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. باشقىلارغا تەۋسىيە قىلىپ قويارسىلەر. ئىنشائاللا، ھاياتىمىز پاسسىپ ياخشىلىقتىن ئاكتىپ ياخشىلىققا ئۆتكۈسى. مىشەدە پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن بۇ كىتاب تۈگىگەن بولدى. ئىنشائاللا، ئەتە ئەگەر مۇمكىن بولسا، بۇ يۈرەك دۆلىتىدىن باشلايمىز. ئىنشائاللا، بۇ كىتابمۇ تۈركچىسى 126 بەتلىك كىتاب. بۇ كىتابنىڭ ئۇيغۇرچىسى، ئىنگلىزچىسى كىتابخانىلاردا بار. ئۇلارنى چۈشۈرۈپ ئوقۇساڭلار بولىدۇ، ئىنشائاللا. بىز ئەتە باشلايدىغانغا نېسىپ قىلسا، ئىنشائاللا، ئاشۇ كىتابنى باشلىۋالىمىز. بۈگۈن ئاخشام كېچىدىن بۇ چاغداش ئۇيغۇر ھېكايىلىرىدىن سەچمىلەر دېگەن بۇ كىتابنى، خوش خەۋىرىنى ئادەم ئۆگىخوجىدىن تىڭشىغانتۇق، فېيسبۇكتىن ئاڭلىغانتۇق. بۈگۈن بۇ كىتاب قولىمىزغا تەگدى، قەدىرلىك قېرىنداشلار. كىتاب سېتىلمايدىكەن، ئەمما مۇشۇنداق بىر بېتىگە ئۇيغۇرچىسىنى، بىر بېتىگە تۈركچە تەرجىمىسىنى قىلىپ مۇشۇنداق ئىشلەپتۇ. بۈگۈن ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىدىكى دوتسېنت دوكتور راھىلە قەشقەرلى قېرىندىشىمىز بىلەن ئۇچرىشىپ، بۇ كىتابتىن بەش دانە ماڭا بەرگەن بولدى. بۇنى ئىگىسى چىقتى، بۇ كىتابلارنىڭچۇ ھەممىسىنىڭ سېتىلمايدىكەن. شۇڭلاشقا، بەلكىم قايتا نەشر قىلىش ئېھتىماللىقى بار. خالىغانلار راھىلە قەشقەرلى ھەدىمىز بىلەن ياكى بولمىسا باشقا شۇ پروژىنى تۈرىنى شۇ قىلغان ئەمدىچۇ. شۇنىڭ بىلەن ئالاقىلاشساڭلارمۇ بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردىن مەن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى بولغان ئۆرنەكلەردىن نۇرغۇنلىرى بار، قەدىرلىك قېرىنداشلار. ئەركىن سىدىق ئاكىمىزنىڭمۇ ئالتىنچى كىتابىدا، نەتىجىلىك ئۇيغۇرلاردىمۇ شۇ پاسسىپ ياخشىلىق، پاسسىپ ئەمەس، ئاكتىپ ياخشىلارنى تونۇشتۇرغان، قەدىرلىك قېرىنداشلار. بۇ راھىلە ھەدىمىزمۇ، ئىنشاللا راھىلە قېرىندىشىمىزمۇ ئوخشاشلا ئاكتىپ ياخشىلاردىن بىرسى. ئۇيغۇر خەلقىمىز ئۈچۈن، ئۇيغۇر خەلقىمىزنى تۈركلەرگە تونۇتۇش ئۈچۈن ئاكتىپ خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ. مۇشۇ يولدا كۈرەش قىلىۋاتقان، قەلبىدە ئاشىق كۈرەش، داۋا ئاشقى بولغان بارلىق قېرىنداشلارغا ئاللاھتىن سالام. ئۇلارنىڭ قىلغان بۇ سالىھاتلىرى، بۇ ياخشى ئەمەللىرىنى ئاللا رىزالىقى ئۈچۈن كۆزلەپ قىلغان بۇ ئەمەللىرىگە ئىنشائاللا ئۆزىنىڭ جەننىتىدىن مۇكاپاتلار بەرگەي، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ بۈگۈنكى جۈمە كۈنى مانا دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. بۇ كىتابنى شۇنىڭ بىلەن تۈگەتكەن بولدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ھاياتىمىزدا كىچىككىنە بولسىمۇ بىر ئۆزگىرىش، قەلبىمىزگە كىچىككىنە بولسىمۇ بىر ئۇچقۇن، ئۈمىد ئۇچقۇنى ياندۇرالىغان بولساق، تۇتاشتۇرالىغان بولساق، شۇ ئەڭ چوڭ مۇكاپات بىز ئۈچۈن. ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ كىتابلىرىمۇ نەشر قىلىنىۋاتىدۇ، باشقا كىتابلارمۇ چىقىۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار، يېزىۋاتىدۇ، يېزىلىۋاتىدۇ. ئىنشائاللا، ھاياتىمىز بۇنىڭدىن كېيىن داۋالىرىمىز، ئىنشائاللا ئەمەللىرىمىزنىڭ سۈپىتى تېخىمۇ ياخشى بولغاي. ئىنشائاللا كۆزلىگەن مەقسەتلەرگە يەتكەيمىز، ئۇپۇقىمىز كەڭرى بولسۇن. ئىنشائاللا قىلچە ئۈمىدسىزلەنمەيلى. ئاخشام مەن بىر كېچە شۇ ھېلىقى بىر رەددىيەلەر يېغىپ كەتتى بۇ تور بەتلىرىدە. يەنى بىرسى بىرسىگە رەددىيە قىلىشىپ دېگەندەك. ئوقۇپ چىقتىم. ۋەتەندىكى خەلقىمىز يەنىلا ئويغاقكەن، ئىنشائاللا. يەنى بىز چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىزمۇ تېخىمۇ ئويغاق بولاپ، تېخىمۇ ساغلام، دۇرۇس يوللار بىلەن ئىنشائاللا، ئۆزىمىزنى ئويغىتىپ قالماي، باشقىلارنىمۇ ئويغىتىشقا، يەنى باشقىلارنى قۇتقۇزىمەن ئەمەس، ئىنشائاللا خەلقنى ئۆزىنى ئۆزى قۇتقۇزىدىغان، ئاللاھنىڭ قۇتقۇزۇش رەچەتىسى بولغان، رېتسېپى بولغان، يەنى قۇرئانى كەرىمدىكى، يەنى قۇرئانى كەرىم ئۆزۈڭلار بىر كۆرۈسىلەر، يۇقىرىدا بار. يەنى قۇرئانى كەرىمدىكى تەلىماتلار بويىچە قۇرتۇلۇش، يەنى قۇتقۇزۇلۇش، يەنى ئازادلىق، بەخت، سائادەتنىڭكى رېتسېپى بولغان، يول خەرىتىسى بولغان قۇرئانغا چىڭ ئېسىلىپ، بىرلىكتە بىر-بىرىمىزنى كەچۈرۈۋېتىپ، ئارتۇقچىلىقىمىزغا قاراپ، كەمچىلىكىمىزنى ئەپۇ قىلىۋېتىپ، مۇشۇنداق ئۆتسەك، ئىنشائاللا، ھەممىمىز ئاكتىپ ياخشى بولۇپ كېتىمىز دەپ ئويلايمەن. ئاللا بىزگە سالىھ ئەمەللەرنى قىلىپ، سالىھ ئەمەللىرىمىز بىلەن جەننىتىگە، بۇ دۇنيانىمۇ جەننىتىمىزگە ئايلاندۇرۇشقا نېسىپ قىلغاي. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. قەدىرلىك قېرىندىشىڭلار ئابدۇلئەزىز بەشتوغراقتىن سىلەرگە ئاللاھنىڭ جەننەتنىڭ سالامىنى بېرىپ، بۇ پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن بۇ كىتاب بىلەن ۋىدالاشقان بولدۇق. يۈرەك دۆلىتىمىزنى ئىنشائاللا ئەتە باشلىشقا نېسىپ قىلغاي. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. مەن گۇناھ قىلىپ سالغان بولسام، خاتا سۆزلەپ قالغان بولسام، قەلبىڭلارنى قىرغان بولسام، كەچۈرۈڭلار، ھەققىڭلارنى ھالال قىلىڭلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.